شریف، چینل تھل دمان، کیمرہ مین غلام اکبر، عامر صاحب سنجرانی۔ سامعین گرامی، السلام علیکم۔ استاد مصطفیٰ خادم صاحب اور بھورل ملنگ صاحب کوں اجازت چاہندے ہوئے مختصر جئی حاضری۔ جئیں ویلے کرم کریم کیتا، جئیں ویلے کرم کریم کیتا، اونویں تھیسن میل ملاپ تیکوں۔ جیویں ݙکھ نئیں آنجیں دیر کیتی، ایویں سکھ ملسن چپ چاپ تیکوں۔ جیویں ݙکھ نئیں آنجیں دیر کیتی، ایویں سکھ ملسن چپ چاپ تیکوں۔ سکھ علم اتنا جو نہ آکھن، اے لوک انگوٹھا چھاپ تیکوں۔ بے تاب جاں آپ کوں ڳول گھدو، کائنات ڳولیسی آپ تیکوں۔ مہربانی سرکار۔ تے پڄ ویسیں اوں تئیں پائیں جیکر آزمائش دے چولے تاں چاسے۔ پڄ ویسیں اوں تئیں پائیں جیکر آزمائش دے چولے تاں چاسے۔ کوئی وزن کرے تیݙیاں ڳالھیں دا، ہر حرف کوں تولے تاں چاسے۔ تیݙا یار جیکر آزمائے تیکوں، تیݙے عیب پھرولے تاں چاسے۔ تیں جڳ کوں ڳول کے کیا کرݨے، جڳ تیکوں ڳولے تاں چاسے۔ مہربانی سرکار۔ تے من مونجھ مزاج دا مالک ہے، اکھ ہنج بارات دی تسبیح ہے۔ من مونجھ مزاج دا مالک ہے، اکھ ہنج بارات دی تسبیح ہے۔ من مونجھ مزاج دا مالک ہے، اکھ ہنج بارات دی تسبیح ہے۔ ارمان ستم ہن سینے وچ، ساہ ساہ صدمات دی تسبیح ہے۔ ارمان ستم ہن سینے وچ، ساہ ساہ صدمات دی تسبیح ہے۔ ہک ہتھ ہن درد زمانے دے، ٻئے ہتھ حالات دی تسبیح ہے۔ توڑے جڳ وچ تھی بے تاب ڳیاں، پر تیݙی ذات دی تسبیح ہے۔ مہربانی سرکار۔ تے سکھ سئیت ڳولیجن ہر ویلے، ݙکھ ݙات دے دڑکے کئیں جھلݨن۔ خادم صاحب، سکھ سئیت ڳولیجن ہر ویلے، ݙکھ ݙات دے دڑکے کئیں جھلݨن۔ کئیں جھلݨن آئے ہوئے وقت ولا، حالات دے دڑکے کئیں جھلݨن۔ کئیں جھلݨن آئے ہوئے وقت ولا، حالات دے دڑکے کئیں جھلݨن۔ سجھ صدمے دا چیہکڑدا پئے، ݙینہہ رات دے دڑکے کئیں جھلݨن۔ ہووے ہر کوئی خان بے تاب جیکر، کائنات دے دڑکے کئیں جھلݨن۔ مہربانی سرکار۔ تے ہر راہ دی واقف تھیوݨی ہے، ہر موڑ توں ٹپݨی زندگی ہے۔ ہر راہ دی واقف تھیوݨی ہے، ہر موڑ توں ٹپݨی زندگی ہے۔ یا عشق دے قہر کراہویں وچ وانگوں تیل دے کھپݨی زندگی ہے۔ تیکوں علم وی نہ بے تاب ہوسی، جݙاں موت چا جھپݨی زندگی ہے۔ ہر کہیں کوں آپ اچ رہوݨ ݙے، ہر کہیں دی اپݨی زندگی ہے۔ مہربانی سرکار۔ تے اساں لڳدے لوک سدھرݨے نئیں، جیرھے حال ہن اڄ کل ویندے ہیں۔ اساں لڳدے لوک سدھرݨے نئیں، جیرھے حال ہن اڄ کل ویندے ہیں۔ جیندا پل بے تاب پتہ کائنی، اوندا اتنا ماݨ کریندے ہیں۔ جیندا پل بے تاب پتہ کائنی، اوندا اتنا ماݨ کریندے ہیں۔ ساکوں سر موئے شکوے چس ݙیندن، توڑے ڈھیر گناہ کھڑ چیندے ہیں۔ اساں آپ کوں آپ نسے ݙیہدے، پر ٻئے دے عیب کڈھیندے ہیں۔